بلوچی گدار نازک، نبشتہ کار سید ہاشمی۔ در یک۔ ہپتگی روچ انت کہ گوات باز وش انت و پہ مولم کشیت کہ پہ دریا ءِ مردماں باز جوانیں مستاگے کہ پہ اشاں کمڑی ہم تاوان انت و توپان ہم بیرانے۔ پدا دو سئے روچ انت کہ پد مہ پد سنگار پر کنگ و ہارگا انت۔ روچا وتی راہ ءِ سے بہر جتگ و گڈی بہرا چو کہ اشتاپیں ربالا پہ گشادی و زیت کٹینگ ءِ جہدا انت۔ سوچوکیں برانزانی آسناکیں گرمی ءَ سر پہ ایرمادیں سارتی ءَ داتگ۔ گوات ءِ ہونکیں ساہگ بانانی پشتا ہمینچو شہار گپتگ کہ اودا نندگ و جوان و بزیں دیوان کنگ بیت۔ چہ تیاب ءَ کمے برز ماں سوریں ریکاں یک کوہنیں سپری بوجیگے گدپانی سرا چو کلات ءَ اوشتاتگ کہ اے بندن ءِ مردمانی گوں نیلبوم و شہشنابیں دریا ءَ اشانی کوہنین و نہ کٹوکیں دوستی ءِ منینوک انت۔ کئے زانت باریں چنت تہلی و وشیانی پریگیں سال اے دریا دوستاں ماں ہمے بوجیگ ءَ گوازینتگ کہ جلگموکیں زرا برے پہ کہیب و چو گوانزگ و ہندولا چنڈینتگ و شکینتگ۔ بلے تہ مروچی اے تاسپیں بچانی پیشانی ءَ نہ وشی ءِ کرچکے ءَ نہ بستگ۔ سباہ ءِ بے اوستیں ساہگ ایشی ءِ روشت ءَ پہ اداروکے جل و مجل بیت و مردماں بے شون کنت، بلے بیگاہ ءِ دلجمین و دیرجلیں ساہگ دراج کشان ءَ وت ءَ پہ تیاب ءِ تریں ریکان و پدا دریا ءِ آپ ءَ رسینیت کہ گوشئے زاناں ہمے نہنگیں بوجی ءِ ارواہ انت کہ انگت ہم من دریا ءِ گورماں شیکگ ءَ بے تاہیر انت کہ پہ حب و واہگ دریا ءِ آپ ءَ گورمبازیت و وتی دل ءَ کمے ترہینیت۔ ایشی ءِ ساہگ بیگاہ ءَ چہ مستریں دیوان جاہاں یکے کہ دیوان کنوک ہم گوشئے زاناں کہ ماں ہمیشی ءِ جند ءِ تہا داسی ءِ چیرا نشتگ و وتی پاس ءَ پہ گپ و تران و داستان ودان کنگا انت۔ وشیں گواتے سبک سبکا کشگا انت کہ من زراں وشیں مولوانی ترانگا دنت۔ ارزنیں ریک کہ دریا ءِ گوات ءَ دمتگ و سارت کرتگ انت، اشانی نرمگیں پشت ءَ نندگ چہ پمبہیں بوپ و بالشتاں ہم بے ترانگ کنت کہ مردین، جنین و چک و چلانگ ہر کس چہ ایشی ءَ وت ءَ بے بہر نہ کنت۔ مرچی پراہگ ءَ مردم گیشتر انت، پرچا کہ آدینگ انت و دوشی کس زر ءَ نہ شتگ و مرچی بزاں میدانی آزاتی ءِ روچ بوتگ۔ دریا ءِ مردم ءِ کار چہ دوا در نہ بیت، یا کہ ماہی کشیت و یا کہ ماں سپری بوجیگاں سپر جنت۔ اے گپ ءَ ہر کس منوک انت کہ چہ دنیا ءِ نامدارترین و جوانترین کاراں یکے ہمیش انت۔ ہمے سپر جنگ و سپری بوجیگانی برکت انت کہ مرچی مردم ماہ ءِ سرا ایر کپتگ۔ ماں سپری بوجیگاں سپر جنگ ءَ مید کتہ کار بیت۔ ملک پہ ملک گردیت و ہر ملک و آئی ءِ مردمانی جاور ءَ زانتکار بیت۔ پمیشکا اشانی تہا لہتے انچیں مردم در کیت کہ گوں ناوانندگی ءَ انچیں گپ جننت کہ گوشداروک بہمانت و حیران بیت۔ راستی نیمگ ءَ تگردی ہوٹل ءِ پارٹیانی سرا بازیں مردمے نشتگ و چاہ ورگ و گپ و تران ءَ انت، بلے چہ اشاں کمے یک کرا دگہ لہتے مردم انت کہ یک برز و گشادیں مردمے ءِ چپ و چاگرد ءَ نشتگ و آئی ءِ گپاں لکگ ءَ انت۔ بیا کہ نزیکتر برویں۔ ہو، اے و ناگمان انت کہ چانگو دستی رونت و چینگو دپ۔ بزاں گوں دستاں وتی دک ءَ ریسگ ءَ انت۔ کہ زاناں روگی پہ بندگ ءَ رستگے۔ ءُ چینگو وتی رہبند ءِ پدا جرمن ءُ انگریز ءِ اولی جنگ ءِ گپاں انچوش جنگا انت کہ گوشئے زاناں وتی جندی ہم گون بیتگ۔ ہمینچکا چہ پشتا یکے ءَ گوانک جت، ہے ناہدا، ہے ناہدا ناگمان! ناہدا ءَ یک برے چک جت ءُ چارت، پدا وتی سری پہ نواہگ چنڈینت ءُ گوشتی، اے سیادی جت ءُ مردم ءَ وازگ ءَ ہم نئیلنت۔ او ناہدا، او ناہدا ناگمان! کوکار ءِ توار چہ ہوٹل ءِ تہا پیداک ات کہ ناہدا ءَ آئی ءِ گالوار ہم پجاہ آورت۔ اے عبدل راستی چونیں جنجالے۔ تو بچار ناہدا ءِ رشتی پروشت۔ دگری ءَ پہ زہر درائینت۔ او تو بچار مردم ءَ نیلیت دم پہ ساعت دیما آڑو بیت۔ ناگمان ءَ پہ دلپروشی گوشت۔ اے ناہدا، چاہ ورئے؟ چاہ۔ عبدل ءِ توار پدا اشانی گور ءِ چیرا گوست۔ ترا کہ چاہ دیگی گڑا بیار، جنداں بہ بئے بے سیت۔ یکے ءَ آہستہ گوشت ءُ ناہدا ءَ پہ جاک گوشت، ہو، ہو۔ عبدل ءَ چاہ زرت ءُ اتک ءُ ناہدا ءِ دیما ایر کرت۔ وت ہم نشت ءُ گپ گوشدارگ ءَ لگت۔ یک ءُ دو مردم ءَ پہ نوشی یک یک چمے عبدل چارت۔ بلے ناہدا ءَ بچکندگی جت ءُ چاہاں سرکے گپت ءُ وتی گپی پدا سندو دات۔ اے کورمیداں یکیں روچا، ہما یکیں روچا کعبہ ءِ 100 بالی گراب ءَ چو بالی مدگ ءَ سہر بست۔ چہ اشاں کمیں پشت سے جنین ءُ دو سے چک نشتگ انت۔ چک گوں ریکاں لیبا انت، یک جنینے روگے بندگا انت ءُ دومی آئی ءَ چارگا انت ءُ سیمی گوشئے زاناں دنیگا گوں وت اڑتگ کہ چے بکنت یا چے بگوشیت کہ آ دگہ جنین ءَ پہ ارمانی درائینت۔ ماسی پاپی ءَ مارا روگے بندگی ہم پیش نہ داشت کہ چہ ہشکیں نندگ ءَ دستے سرینتگ ات۔ دستے سرینتگ ات کہ کلدار کٹتگ ات۔ سیمی ءَ چست ءَ درائینت کہ گوشئے زاناں پلے دست ءَ کپت۔ پاپی ءَ وتی زانتکاریں چم گران گران ءَ چست کت انت، سبکیں بچکندگے جت ءُ وتی دستی داشت انت۔ یک برے وتی کر ءُ گوری چارت کہ دگہ کس ءَ دلگوش نہ انت۔ نی دیمی پدا ترینت ءُ وش وش ءَ گوشتی، ترا ورنا وت پہ کار ءَ نیلیت، منی مہبلک۔ وئے وئے، باریں ماسی پاپی، مارا مپتا بنام مکن ابا۔ مہبک ءَ پہ گڑگ بلے میزان میزان ءَ گوشت، ماسی، ماسی پاپی، ماسی پاپی، آ انت، آ انت کہ پیداک انت۔ سیمی جنک ءَ اشتاپ اشتاپ ءَ پہ سک سکی گوشت۔ گوں ایشی ءِ چوش گوشگ ءَ مہبک انچوش گڑت کہ نزیک ات کہ پہ بے سمائی چست بہ بیت، بلے ماسی پاپی ءَ مردینی کندگے جت ءُ تزری ریکانی سرا پہ ترندی دور دات ءُ دومی دست ءِ نئی گوں رگا ہم ایر کت۔ گوں ہر دوئیں دستاں مہبک ءِ کوپگی گپتنت ءُ گوشتی، او شوم، ترا چون انت؟ کجا روئے؟ تو بچار، ترا اے گونڈیں آجک ہم بڈیت۔ تو باریں وتا چوش گنوک کتگ؟ مارا ابا بیزار انت، تئی ہیرا ہدا وت بکنت۔ آجک ترا دریا ءِ مرد ءَ شر جتگ، چوشیں بے نامیں جنک من وتی گیرا نہ دیستگ ابا۔ واللہ، منی واللہ ماسی پاپی ہمودا دل شت۔ مہبک ءَ پہ تستگیں ساہتے علتے نپس بالا آورت ءُ گوشت، وئے مہبک، اے آجک و تئی ہمساہگ انت ءُ تئی دلی دزگوار انت۔ پاپی ءَ درائینت، واللہ آجک دگہ برے گوں من چوشیں مشکرائی مکن، منا واللہ ہچ تب نہ کن۔ مہبک انگت پہ وت نیاتکگ ات۔ شر انت، شر انت، نی وتی کچیں دپ ءَ پچ مکن ات، بچار ات کہ مردیں چک جنگ ءَ انت۔ پاپی ءَ پہ سرپد کنگ گوشت۔ ہشکین ءُ ارزنیں ریکانی دامن ءَ یدار ءُ راچن برز ءَ انت۔ دریا ءِ کمانیں تیاب ءَ اے انچش پہ رد انت کہ گوشئے زاناں پہ گروتاچی ءَ سواراں وتی بور ءُ ماری ہمردا داشتگ انت ءُ پہ بنگیج ءِ پرمان ءَ مندو انت۔ لہتے بچک ہمے یدار ءُ راچنانی پشت ءَ تر ءُ پر ترگ ءُ گریکو لیب ءَ انت۔ چپی نیمگ ءَ گواپارے کہ آئی ءِ سرا ماہور۔ بیا ات کہ چو حلواہ انت، بیا ات کہ گرما گرم وش انت۔ زلیہا یک گوانکے جت کہ گوشئے زاناں گوشگا انت کہ اگاں کسے پشت کپت، میاری وتیگ انت۔ آئی ءِ اے گوانک ءَ کار کت کہ یکبرے آئی ءِ منجل پدا چور بوت۔ چہ شریں دمانے ءَ رند یک ورنایے ءُ آئی ءِ سنگت ءَ گوانک جت، او ماسی زلیا، نیم کلدار ءِ ماٹ یک چکے ءَ بدے کہ کاریت۔ منی چک پنڈی 8 آنہ ءَ نہ بنت، دگہ 4 آنہ ءَ پش کپتگ ءُ بس۔ بس، بس، دیم اش مدے۔ پدا گوں وتی سنگت ءَ گوشت، بازار رویں، کوپتا ءُ چاہ وریں، شریں؟ پنڈی ءُ آئی ءِ سنگت گلی پاد اتک ءُ دیم پہ بازار ءَ راہ گپتنت۔ آیانی کرا نشتگیں دگہ دو ورنا لڈی لیب ءَ اتنت کہ گوشئے زاناں وتی زندمانی ءِ مستریں لیب ءَ گلائیش انت۔ جلو، جلو، بچک بیا اے رگا بر وتی ناکو ءَ بدے۔ اے شومیں جانشو کہ ہر روچی دران انت، پیر بیتگ بلے انگت رگا گوں کوہاں اڑینان انت۔ پیرمردے کہ کمے پشت نشتگ ءُ رگ ءِ سراچگ ءَ ات، چکی جت ءُ پدا وتی کشا نشتگیں بچکے ءَ گوشتی، جلو، منی پت برو ناکو شاہ دوست ءِ رگا بیار۔ ناکو وتی کاجاں یک برے وراں۔ بچک ءَ پہ بے میاری درائینت، بیا ابا تئی کاجایاں داراں، برو جلدی رگا بیار، گڑا بنند ءُ برش۔ بچک ءَ کاجا وتی کیتوا جتنت ءُ درک ءَ شت ءُ کنتینان ءَ رگی آورت ءُ ناکو ءِ دیما بستگ ءَ دوری دات۔ ناکو ءَ اینگر آنگر کرت کہ بچاریت کہ باریں باز سراچگ لوٹیت کہ اناگہ گڑت۔ مردم اڑے رگا چوش دریت ءُ پدا نوکیں رگ۔ ناودا نرنڈگا انت۔ کورمید نہ کہ رگ ءِ گوازگ ءَ زاننت ءُ نہ کہ گیشینگ ءَ۔ دریا ریچ ات۔ لہتے ورنا تلک گوزی لیب ءَ اتنت کہ دگہ بازیں مردمے آیانی تماشا ءَ چارگ ءَ اتنت۔ تلک گوزی باز رنگ ءَ لیب کنگ بیت ءُ باز جاگہاں، بلے اے بندن ءِ لیبے دگہ رنگیں کہ انچوش لیب ءِ کنگی وش انت، ہمے رنگ آئی ءِ ندارگ کنگ۔ لہتے بچک سٹکی لیب ءَ اتنت ءُ دگہ لہتے کپی ءَ ءُ دگہ دو بچک ءَ ماہیگی کارچ بریں ہڈ گون اتنت کہ اشانی دپ چو زہما انت۔ نشتگ انت ءُ تریں زمین ءِ سرا یدار بوجیگ ءُ دگہ بت کشگ ءَ انت۔ کمے پشت دگہ لہتے ورنا بازاری لیب ءَ انت کہ دو ورنایاں آہانی نیمگ ءَ چک جت ءُ پہ تژنش گوشت، کورمیداں، اے وہدی نی بازاری ءِ وہد انت۔ بزاں مرد وتا پیش دارنت کہ ما چوشیں لیبی ایں، بلے بیاہنت نہ، بیاہنت انشپی کالا ٹیمبک ءِ ریکاں اگاں یک لیبے بہ برنت۔ لہتے جنک مہرگی لیب ءَ انت ءُ دگہ لہتے ہاپو چنگ ءَ انت کہ اشانی وشمنی ءَ ہاپو ءَ کہ کل کنے ہپتمی روچ ءَ مہرگ بنت۔ بلے بے ہمیش انت کہ کل کنگ ءِ وہد ءَ ہچ بچک آیاں مہ گندیت۔ ہپتمی روچ ءَ کہ مہرگ کل ءَ مان نہ بیت، ہم اے دلپروش نہ بنت ءُ ہما دمان ءَ یکے چست ءَ گوشیت، اے ہمے مامی نہ انت، مامی اے مزنیں بے حیائے۔ ہمے مئے رند ءَ بیتگ نہ، آئی ءَ ہمے دیوال ءِ پشت ءَ سرک کتگ، پمیشکا مہرگ نہ بیتگ انت۔ من مرچی رواں آئی ءِ مات ءَ گوشاں۔ دومی جنک ءَ درائینت، انک، اے انک، ایشی ءِ مات ءِ لوگ ءَ مرو۔ پرچا جانی؟ زی نہ، مامی ءِ پت ءَ ایشی ءِ مات واللہ انچوش جتگ، انچوش جتگ نہ۔ ہے، ہے، پرچا؟ ہمے سیکی واڑو نہ انت، ہمے ایشانی لوگ ءَ شتگ۔ مئے جان ءَ دور با، مئے جان ءَ دور۔ چہ دیر یک کلانئیں جنینے ءَ گوانک جت، شروک، او اماں شروک، بیا اے چک ءَ بدار گوں کہ من رواں بازار ءَ۔ شروک ءَ مورگی لیب یلہ دات ءُ درک ءَ دیم پہ مات ءَ شت۔ چہ ایدگہ جنکاں مسترین ءَ مورگ دست ءَ کتنت۔ کلے ہراب کتنت ءُ گوشتی، لیبو لیبو توسو، لیبو لیبو توسو۔ دگہ دو کسترین ءَ کوکار کت، مئے مورگاں، مئے مورگاں، ہاں، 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 ہاں۔ بلے دانکہ اشاں سار کت، آ شت۔ اے دوئیں جنک پدا ہمے کلانی پٹگ ءَ لگتنت کہ بلکیں دانگے پشت کپتگ، بلے ادا ہدا ءِ نام ات۔ پاد اتکنت و دیم پہ تیاب ءَ شتنت۔ دست اش ششتنت، بلے وہدے کہ آ دگہ جنک اش دیستنت کہ آپو چنگ ءَ انت، اے ہم پدا گوں آیاں ہوار بوتنت، پہ ہمے امیت ءَ کہ آپواں کل کن کہ دیم ءِ آدینگ ءَ مہرگ بنت۔ کم کم ءَ روچ نی جہل روان ات و اے ندارگ کم تران ات۔ دانکہ روچ ءِ بڈگ ءِ وہد ءَ ابید چہ ہوٹل ءِ سرا نشتگیں ہما مردماں کہ ناہدا ناگمان ءِ جرمن ءِ جنگ ءِ داستان ءِ گوشدارگ ءَ اتنت، تیاب کر و ابید بوت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔